ساچ ءِ ماہانہ دیوان ءِ سرحال زندگ ءِ شرپ۔ شرپدار ناگمان۔ ناگمان 5 اپریل 1974 ءَ بل نگور ءِ میتگے گرمپکی ءَ واجہ پیر محمد ءِ گس ءَ ودی بوتگ۔ گرمپکی مرچاں غیر آباد ایں، مردماں لڈتہ ءُ کش ءُ گور ءِ میتگاں شتگ ءُ جاہمنند بوتگاں۔ ناگمان ءَ بنداتی وانگ چہ ہائی اسکول بل نگور ءَ دربرتہ۔ میٹرک چہ ماڈل اسکول تربت ءَ کتہ۔ چہ عطا شاد ڈگری کالج تربت ءَ ایف ایس سی کنگ ءَ رند بولان میڈیکل کالج کوئٹہ ءَ ایم بی بی ایس کتہ۔ ایم بی بی ایس ءَ رند آ 2001 ءَ بلوچستان ءِ جان سلامتی کارگل ءَ میڈیکل آفیسر ءِ اگدہ ءَ کار ءَ لگتہ۔ پدا چیزے سال ءَ کراچی ءَ جے پی ایم سی ءَ سائیکیٹری ءَ پوسٹ گریجویشن ءِ ٹریننگ کتہ۔ 2012 ءَ کراچی ءَ ایف سی پی ایس کنگ ءَ بوتگ کہ نگیگیں جاورانی سبب ءَ وانگی کپی کتہ ءُ درانڈیھ ءَ شتہ۔ آئی ءَ بلوچستان، کراچی ءُ عمان ءِ اسپتالاں اوں کار کتہ۔ آ چہ درکسانی ءَ سکیں وانوک ءُ بودناکے بوتہ۔ آئی ءِ کسانی ءِ سنگت خالد بلوچ ءَ وتی نبشتانکے نبشتہ کتہ کہ ناگمان ءَ ماں کالج ءِ ہاسٹل ءَ سجہیں شپ ءَ نشتگ ءُ ونتہ۔ برے برے سہب ءِ سرا ما دیستگ کہ آئی ءَ بزم پر داتگ ءُ وپتہ۔ آ برے برے کلاس ءِ گرگ ءَ اوں نیتکہ ءُ پدا ہمے گوشتگی کہ اے لیکچراں من چہ پیسرا زاناں۔ بزاں کہ ناگمان یک قدرتی دید ءُ رژنی ءِ واہند بوتہ ءُ انگہ است انت۔ بلے ناگمان ءِ اے قد ءِ رسینگ ءَ آئی ءِ مات ءِ مزنیں دستے مان کہ ہما وہدا کہ پہ جنین ءَ نوکری سک عیب بوتہ، بلے بی بی شربانو ءَ بل ءِ اسپتال ءَ دائی ءِ نوکری کتہ ءُ وتی چک وانینتگاں ءُ آئی ءَ ہمے واہگ داشتہ کہ یک روچے منی چک ہمے اسپتال ءِ کرسی ءِ سرا نندے۔ ناگمان ءَ چہ اسکول ءِ زمانگ ءَ بلوچی نبشتہ کنگ بنگیج کتہ۔ اے درگت ءَ آئی ءَ وتی نبشتانک من ءُ آزمانک ءِ توکا نبشتہ کتگ کہ کسانی ءِ گپے۔ من 3 ءُ 4 ءَ وانگ ءَ اتاں۔ یک روچے من بلوچی کتابے چت۔ سرتاک ءُ پشتاکے درتگ اتاں ءُ ہاک ءَ بار ات۔ من کتاب چنڈت ءُ سپا کو۔ من چد ءُ پیسر بلوچی کتاب نہ دیستگ ءَ ءُ نہ زانتگ ءَ کہ بلوچی زبان ءَ کتاب است۔ پہ حب ءُ واہگے من کتاب ءِ تاک لیٹینان کتاں، بلے شری ءَ ونت نہ کو، چیا کہ اسکول ءَ مارا اردو وانینگ بوتہ۔ من جزے پیما ہجی کنان کت ءُ ہپتگے کپے ءَ کتاب ہلاس کو۔ اصل ءَ اے ماہتاک یا تاکبندے ءَ، آئی ءِ تہا کسہ، شعر، بتل ءُ نبشتانک مان ءَ۔ من ءَ یات نہ کن کہ نام ئے چی ءَ۔ بگندے آزات جمال الدینی ءِ ماہتاک بلوچی ءَ یا مولانا ندوی ءِ ماہتاک سوگات ءَ۔ چہ ہمے کتاب ءَ منی دل ءَ بلوچی وانگ ءُ زانگ ءِ شوق پاد اتک ءُ پیرینانی دپ ءَ اشکتگیں بتل، چاچ، شعر ءُ کسو من وتی کاپی ءَ نبشتہ کنان کتاں۔ من ءَ یات انت، یک برے بلوچی ماہتاکے ءَ منی چیزے چاپ بیتگ ءَ کہ آئی ءِ تہا من پیغمبرانی عمر نبشتہ کتگ اتاں۔ بزاں کجام پیغمبر چنچو سال ءَ زندگ بیتہ۔ رندترا شعر ءُ شاعری ءِ شوق ءَ کپتاں۔ من اشکتگ ءَ کہ کسے کہ شاعری کن، وتا دگہ نامے ہم پر کن۔ پمیشکا من ہم وتا وڑ وڑیں نام بندان کو، ناگمان محسن، ناگمان پروانہ۔ ناگمان کاردیدن ءِ دمبا بندگ ءُ نادوست کنگ ءَ رند ناگمان ہمدم زرت۔ بلے شاعری ءَ منا انگت نہ مرینت۔ ہمے درگت ءَ منی چم آزمانک ءَ کپتاں ءُ من شاعری ءُ ہمدم دوئیں رخصت کتاں۔ من آزمانک ءِ نیمگ ءَ چطور اتکاں، من وت نہ زاناں۔ بس اے سپرے ءَ کہ چہ بتل، چاچ ءُ دریں دانکاں بنگیج بوت ءُ شاعری ءِ کش ءُ گوزان ءَ آزمانک ءَ سر بوت۔ من ءَ کس ءَ نہ گوشتگ کہ آزمانک نبشتہ کن۔ من ءَ لبزانکی استاد ہم نیست، ورودیں ندکارے آں۔ منی اولی آزمانک کجام ات، من ءَ یات نہ انت۔ بلے ہما بنداتی دور ءِ آزمانکانی تہا یکے منزل انت کہ منی آزمانکانی اولی دپتر دار اسپ ءَ ہوار انت۔ آزمانکانی دومی دپتر انگت چاپ نہ بیتہ۔ آئی ءِ آزمانکانی کتاب دار اسپ 2004 ءِ سال ءَ دو داد، صوبائی ادبی ایوارڈ و وفاقی ادبی ایوارڈ گپتگ کہ 2 سال ءَ پد بلوچستان ءِ سرا لشکر کشی و نواب اکبر بگٹی ءِ شہید کنگ ءَ پد آئی ءَ پہ زہرشانی دوئیں داد پدا واتر کتگ انت۔ ناگمان ءِ گوشگ ءِ ردا آئی ءَ بندات ءَ شاعری کتہ و پدا چارتگی کہ شاعری گوں من نہ بی، پمیشکا آزمانک ءِ نیمگا اتکہ و اے پڑا باز نامی کشتہ و بلوچی ءَ را جوانیں آزمانکی اوں داتہ۔ چریشاں ابید ندکاری کتہ، نبشتانکی اوں نبشتہ۔ آئی ءِ لبزانکی نگد ءِ کتاب نگدانک و سیاسی نگد ءِ سرا سے کتابک، بلوچ راجی جہد، راہ و منزل، گواچن و راجی جہد و زبان چاپ بوتگ انت۔ چریشاں ابید بلوچی گال و گالبندانی سرا آئی ءِ دو کتاب، بلوچی گال امبار ءِ نوکاز و جتگال ہم چاپ بوتگ انت۔ ہمے زوتاں نوکاز ءِ چارمی چاپ گوں بازیں گیشی و گہتریاں چہ ملا اسماعیل لبزانکی گل ءِ نیمگ ءَ چاپ بوتہ کہ یکیں ہپتگ ءَ ہلاس بوتہ۔ چہ لبزانک ءَ ابید ناگمان ءَ وتی وانگ ءِ زمانگ ءَ سیاست کتہ و بی ایس او ءِ باسک و اگدہدارے اوں بوتہ۔ آ 1986 یا 1987 ءَ بی ایس او ءَ ہوار بوتہ۔ ناگمان ءِ تژناکیں نبشتانکوک کہ تائیدک ءِ نام ءَ زانگ باں و گواچن کتاب ءِ دروشم ءَ دیما اتکگاں، آیاں باز نام کشتہ و سیاسی جیڑہانی ہمراہی ءَ آیانی توکا قدرتی تژن مان۔ بزاں آئی ءِ تب ءَ تژن نویسی ءِ قدرتی رنگے اوں مان۔ ناگمان لبزانک و ہاس بلوچی آزمانک ءِ کنڈ ءَ بازیں گاڑوکے دور داتگ و آپ لرد کتہ، بزاں بازیں باوست و زرمبشے پاد کنائینتگ۔ ناگمان وانگ ءِ وہدا لبزانک و سیاسی جہدکاری ءِ ہمراہی ءَ گوازی ءِ اوں ہبناکے بوتہ۔ آ بولی و پٹوئی ءِ جوانیں گوازیگرے بوتہ۔ اے وہدی ناگمان وتی آزمانکانی دومی کتاب ءِ نزآرگ ءَ دزگٹ انت و امیت کناں کہ زوت پہ راج ءَ جوانیں سوگاتے بیت۔ پہ زبان و لبزانک ءِ دیمروی و پلگارگ ءَ آئی ءِ بے کچیں جہد و زانشتی کار وتی درور وتاں۔ آئی ءِ یک نام پرشتیں گوشتنے ہست کہ اگاں کسے زبان دوست مہ بیت، آ راج دوست بوت نہ کنت۔ آئی ءِ یوٹیوب چینل ءَ بازیں سرپدی نکان گوں الکاپیں گیشوار ءَ چارگ و گوشدارگ کرزاں۔ ساچ ءِ نیکیں واہگ و دزبندی اوں ہمیشی انت کہ آ وتی وہد و توانائی ءَ گیشاں چہ گیش ہمے کارانی سرا بدنت، دانکہ لبزانک ءِ باگ ءِ بہار جلوہ ناکتر بہ بیت۔ شنگکار، ساچشت ادبی چاگرد، ساچ۔